السلام علیکم دوستو، تساں ݙیکھدے پئے ہو ساݙا یوٹیوب چینل پاکستان آفیشل۔ تے اڄ جیڑھا تاں اساں مستری آندی ٻیٹھوں، تاں پھوارا ساݙا جیڑھا نا خراب تھی ڳیا ہا۔ تاں اے مستری دا ناں ہے محمد شریف۔ تاں ہیں کوں اساں گھن آیوں جیڑھا تاں ساݙا پھوارا تھی ڳیا خراب تے پریشان ہاں، جیڑھا ایندا روٹر ہا تاں او خراب تھی ڳیا ہا۔ تاں ہݨ اساں اینکوں ٹھہیندے ٻیٹھوں۔ تاں ہیندا جیڑھا تاں روٹر دا مسئلہ تھی ڳیا ہا، تاں پریشر نہ پیا ݙیندا۔ تے ول جیڑھا تاں ہݨ اساں اینکوں سیٹ کریندے ٻیٹھوں۔ تے کل سیٹ کیتا ہاسے، تے ول جیڑھا نا اندروں ہوندا جیڑھا ٹاکا ٹٹ پیا ہا۔ کیا دی ڳل ہے؟ ٹاکا ٹٹ پیا ہا، تے ول جیڑھا نا ساݙے توں فٹ نہ تھیا، ول ہݨ اساں جیڑھا شریف گھن آیوں۔ تے لڳے پیوں سے۔ کل تے اے وݙا جیڑھا پیچ کش سا کن کن ننڈھا پیچ کش ہا۔ ہݨ پیچ کش جیڑھا اساں وݙا گھن آیوں اپݨا مُل۔ پہلے شروعات دے وچ اساں اینکوں گھن آیا سے 4500 روپے دے وچ۔ ہݨ جیڑھا تاں اے تھی ڳئی پورے 10,000 روپے دا۔ تاں اے اساں نواں گھن آیا سے، تاں ایندی جیڑھی پہلی بیٹری ہے تاں خراب تھی ڳئی، ول اساں اے بیٹری گھن آیا سے۔ سامݨے رکھی ڳئی۔ ہوں بیٹری کنوں بعد چلدے چلدے تے ول جیڑھا نا ساݙا روٹر خراب تھی پیا ہا۔ تاں او روٹر بھی اساں جیڑھا تاں نواں گھن آئے تھے۔ تاں ہݨ او جیڑھا نواں گھن آئے، چلو او بھی خراب تھیا پیا، ہݨ ٹھہیندے ٻیٹھوں۔ اے خراب ہے نا؟ اے خراب بس۔ وائرنگ وائرنگ سڄی ٹٹی پئی ہس۔ نویں کرݨی پوندی۔ پھوارا او اپݨا ݙے صفا چکنا ہوئے جے، چکنا۔ پاݨی بھر تے کلہے تے چوئی ساں جلو ݙیں، توں دوا ݙیوی جائیں۔ صحیح نہ چلے والا ساڳو چاتی سوں کھولن، کھولی سوں تے۔ ہم نا پہلے چیک کر ݙیندے شاہی۔ کیا سمجھی؟ ہاں، توں جو نا پہلے اتنا ہی نا، نہیں جولی سو، توریاں جولی سو، بھینڈیاں چ۔ جولی صحیح چل پیا تو ٹھیک ہے، نہ چلے تو والے جو تے کھلویݨا پوندا یار، ساڳو۔ ݙسب لڳیا تاں نہ تاں تار والا ٻی ڳولی سوں۔ ہلا ݙیسیں تاں۔ تجربہ کریندا ہے۔ بٹن ماری سی، چلدا ہے۔ آہا، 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 آہا۔ واہ، واہ۔ شریف ہݨ بہت لڳدا رہی، پر ماہ رمضان ہے۔ بوتل پئی سائیں، عید والے ݙیہاڑے۔